به نام آن که دل کاشانه اوست. و السلام علیکم. چون السلام علیکم که گفتیم، هم به شما و هم به کلی تماشابینان سلامتی خواهان هستیم. چندین نفرها خواهش میکردند که اگر ساده کرده فهمانیم یک جای ما رو ببینن. این یک آرزوی مخلصان بود. خودکشی. برای من عجیب که چرا تا همین روز بزرگان کسی در همین بابت نه شعر نوشته است، نه یگان گفتاری است، نه چیزی نیست. به نام خداوند جان آفرین، حکیمی سخن در زبان آفرین. درود و رحمت الله مهربان بر همه آن کسانی که ما را میبینند و ما را میشنوند و بسیار الله را سپاسگزاریم که شما بر این نفرهایی که میکوبین، جستجو میکنین، راه ها میابین و از نفر شما در بسیار یک سوال هایی که مهم و ضرور است جواب میگیرین. میگد علم اگر اندک بود خارش مدار، چون که دارد علم قدری بشمار. ولی سوالی که شما کردین منم در همین فکر رفتم و در ذهنم گذرانیدم که آیا منم خواندم کتابی رو که از شعرای مثال معاصر باشد، دانشمندای معاصر باشد، یا برنامه را که از دانشمندهای همین عصر خاص به همین موضوع خودکشی مقصد. راستی قدر اندیشه کردم که چیزی در ذهنم نیفت. از این لحاظ این سوال شما سوال بسیار با موردی هست. برای اون که هر یک درد معین شود که علتش در کجای. ما نمیتونیم که یک آدم چشمش سرخ بینیم بگیم چشم درده. اگر پیش طبیبم که روی اول فشار تا میسنجه، میگه شاید فشار داشته باشه، در حال گوییم همون داروهایی که برای چشم تیز برای ما مقصد دستور نمیتین. منم اندیشه من همینه، فکری منم همینه که برای پیشگیری خودکشی ما حق نداریم که رفتن نفری که سبب این حادثه شده است فقط وی ملامت کنیم که تو سبب خودکشی این دختر شدی، یا بچه را مثال یا دختری را ملامت کنیم که تو سبب خودکشی این جوان شدی. من چیزی خود مگویم، ما اگر چنده که قانون همینه، هر کسی که در کدام کاری سبب شود او را حتما جزا میتن، ولی برای پیشگیریش این کفایه نمیکنه. برای پیشگیری چرا وی دست به خودکشی زد؟ چرا به قدر همون جانی که حتی جناب حضرت علی را وقتی گفتن همین جان انسان ارزشش چی مقداره، مقصد اگر به مبلغ گردانی یا به مال دنیا گردانی، گفت جنت چی مقدار ارزش دارد؟ جان گفت ارزشی انم جنت دارد. اکو جنت هیچ کس ارزش مانده نمیتواند که ما گوییم مقصد فلان مبلغ ارزش جنت های. زین لحاظ وقتی که جان اینقدر ارزشی بلند دارد، باید ما وادار کنیم مردم که به قدر همین ارزش رسن. چگونه که امروز در ما وقت ارزش نداره. من خیلی که سفرهای خارجه داشتم، مردم می دیدم چگونه این پیشوی ما اگر یک آب ماندگی باشد، در پیش حتما یک گازت بود، حتما یک مجله بود که این طرف باید برای چایش نوشیدن یک ورق ایرا میخوند، بعد چایش می نوشید. یعنی ارزش داشت، هر یک وقت اما آدم ارزش داشت، زیرا که وقت ولی
ман ана дидум ки мегӯяд Франклин гуфтааст ки як одами донишманд гуфтааст вақт ин пул ҳаст. вале ман имрӯз аз рӯи хондагиҳое ки аз асарҳои динӣ дидам касе гӯяд ки агар вақт пул ҳаст дар ҳаққи вақт зулм кардагие. зеро агар мо муқоиса кунем вақта хазина карда намешавад, лекин пула хазина карда мешавад. пула ба касе қарз дода мешавад, вақта дода намешавад. пул аз қади роҳ ёфта мешавад, лекин вақта ёфта намешавад. зин лиҳоз бин арзиш, гап сари арзиш меравад. барои ҳамин ҷонам арзиш дорад. мо ҳамира бояд ба мардум дононем ки ҷон арзиш дорад. якумш ба қадри ин неъмат бирас. дуюм бин аллоҳ чӣ қадар меҳрубон мегӯем. худои меҳрубон, ман дар куҷое шунидам бисёр аллоҳи меҳрубон меган. ҳамин худои меҳрубон сураи муборака дорем нисо, хос барои занҳо. оли қуръона бинен сураи нисо дораду сураи риҷол надорад. барои мардҳо сура наомадааст, лекин барои занҳо сура омадааст. махсус сура дар ояти 29 аллоҳ мегӯяд вала тақтулу анфусакум инналлоҳа кана бикум раҳима. худо мегӯяд ин ҷоне ки ман барои ту додам иро ҳеҷ гоҳ ту мақсад аз байн набар. аз байн набар. инналлоҳа кана бикум раҳима. зеро ман бар ту бисёр меҳрубонам. ман худои меҳрубоне ҳастам ки намегзорам тра ки ҳамин ҷона ту беарзиш кунӣ ё ҷона ту аз байн барӣ. ман намехоҳам ира. зин лиҳоз ҳар кореда ки аллоҳ далолат кард диловар бародари азиз, донем ки худо мегӯяд ман аз шоҳрагам ба ту наздиктар ҳастам. ман аз падару модарам дида бо ту меҳрубонтар ҳастам. зин лиҳоз мо агар аз ҳамин нуқтаи назар агар кор бигирем ки ин шояд ин мусоҳибаҳои мо бародарои азиз агар шабанрӯзан бошад нафарҳое ки гӯш кунану аз ин лаҳзаҳои мову шумо истифода баранд, ман гумон мекунам ки иншоаллоҳ инҳо дарк мекунанд. бинин мегӯяд носири хисрав мегӯяд ҳамчунон чун тани мо зинда ба об асту ҳаво. сармояи амр ду чиз аст: нафас ва об. сухани хуб дили мардумро ҳамон обу ҳавост. вале анҳамин суханҳои хубе ки мебарояд, ҳамин ранги об ва ранги нафас барои мардум муҳим аст. азизон мегӯянд анамира гӯш кунанд, аз ин ино хулосаша бароварда метавонанд. вале диловари додари ман бошӣ, ман гумон мекунам ки ҳаминҳое ки даст ба худкушӣ мезананд, аз хондани маҷалла ҳам, аз гӯш кардани ҳамин барномаҳо ҳам фикр мекунам бисёр дуранд. нафари назди бузурге омад, гуфт ки ман мехоҳам даст ба худкушӣ занам. ҳайрон шуд. гуфт ки сабаб чист? гуфт дар зиндагӣ мушкилот дорам, ину он, чун аксари мо ҳамин аст. мушкилӣ, душворӣ, ҳамун мусибата таҳаммул карда наметавонанд. ягона роҳи наҷота дар чӣ мебинанд? дар худкушӣ. гуфт чӣ шуд охир? хай сар кард ину он муаммои рӯзгораша гӯш кард. гуфт вақте ба дунё омадӣ ҳамин муамморо доштӣ? истод гуфт на. так гуфт бошад, худкушӣ кардӣ, рафтӣ, оё ба худат мебариш? фикр кард, гуфт на. пас чӣ ғам мехӯрӣ? гуфт худо ҳеҷ касро ба қадри нотавоноиаш имтиҳон намекунад. ҳар чизе ки ту аз уҳдаш мебароӣ медиҳад. чӣ гуне ки шумо гуфтед охир худо меҳрубон аст. ҳамин қиссаҳоро мехонем, ҳаминое ки бисёр шикоят мекунанд дар зиндагии вай. ҳамин як бузурга биёранд ки роҳат дидааст. як бузурга, чӣ бузурги дин аст, чӣ бузургҳое ки ҳаст дар мо, ҳама дар зири. акнун нигоҳ кунед, як чиз дигар аз паси ҳамон суруд, гӯё ки маъниш ҳамин аст, ҳамин чандин духтар худаша кушт. як шоири дигар нависанда
ایرانی چون از ایران راندن پس از این و نامش رو ذکر نکنیم و خود هم دست به خودکشی داد. وقتی که رمان وقتی که کتاب ها می نویس هر کسی که میخوان اگر ارادهش مستحکم وای نباشد تا کجا دست به خودکشی میزد. از این سبب رو از ایران راندن. خودی تاجیکستان رو گیریم خودکشی های ما از سبب چی است؟ تا اون دمی که به علم کوچکمون میدونیم یا قرضدار میشوند، خصوصا اونایی که با قمار یا چیزی که پولی کلان میمونن دیگر راه ندارن، بسیار دیدیم دست به خودکشی میزنن. یا موضوعی که پس از این خواهیم صحبت کرد دخترگی رو از دست میدین به خاطر که ناموس و دیگر چیکار میکنیم گفته وهم جان زیر میکنند. بو دیگرش شما شاید مفصلتر فهمونید. از بس که من دلاور بسیاری مصلحت‌هایی که میتیم از نگاه دین میتیم. من اصلا خودم صرف آدم دینیم. من خیلی که بهاگذاری میکنن نمیکنن، من صرف آدم دینی هستم و الله رم شکر گذارم که من از همین راه فقط راه میگردم و نمیخواهم که از همین راه هم منحرف شوم و الله را دعا هم میکنم که همیشه در همین راه باشم. هیچ نفرهایی که از پیامبرها آغاز شده تا نفرهایی که شبن روزن مورچه را آزار نمیدادن ولی اذیت داشتن، عذاب داشتن، مشکلات داشتن. من یک زمان تفسیری حسینی میخوندم. او وقتا این تفسیرهای حاضره که برآمده است اینها نبود، فقط تفسیری حسینی میگفتن از حسین واعظ کاشفی. بسیار تفسیر زیبا های حاضر من دارم. اون عزیز خدا میگفت که آن روز که آب خاک بر هم زده اند، از آفرینش آدم گپ میزنن. آن روز که آب خاک بر هم زده اند بر طینت آدم رقم غم زده اند. خالی نبود آدمی از درد و بلا که این ضربت اولین بر آدم زده اند. آفرینش انسان میگه خودش از غم بود. در خاک همو خودش غم آلوده بود. وقتی پدر شما آدم که غمدار بود وای دیگر پشت به پشت این غم تا روز قیامت می روه. و الله را نگاه کنیم، ما 114 سوره داریم در قرآن. یکی از اونها نامش بلد، یکی انشقاق، اینا پاره 30 از قرآن. در یکیش میگه لقد خلقنا الانسان فی کبد. خدا میگه ما انسان در رنج آفریدیم. ولی همون تنگنای شکم مادر خودش از همونجا آغاز میشد رنج تا وسیع شدن و تا این دنیایی که حقیقتا پر از مشکلات است. آیتی که از انشقاق هست میگه لترکبون طبقا عن طبق. ما یک مرحله تو مرحله دیگر میگذرونیم. ولی تنصیحت دادم با بیمارت میکنم. حاضر بسیار وقتت آسوده هم تا تکیه کدشتگی این تکیه‌ها را دستت میگیرم. بین ولی در تنجی زندگی داری نارامت میکنم. ولی بسیار تیزبینی جوانی اینها را میگیرم. بین یک مرحله الله میگه مرحله دیگر میگذرانم. لیکن گفتی شما ما در قرآن همین واژه کلیم بگیم صبر 103 بار آمده است. 103 بار الله ما را فقط به صبر و حتی از همه بالاتر میدونی چی میگه؟ ان الله مع صابرین. من همراه صابرایم. بین من همراه تانو. به خدا قسم دلاور اگر تو از همراه بودن من خوشنود باشی آیا الله همراه باشه شاد نیستی؟ این چقدر مهربانی است که الله همراه من نه. ولی ما در کتاب ها میخوندیم که بزرگایی که مثال میگه در خواب میدیم که خدا مهمانم شده است. این بسیار انسان میدونه که تماما یک روحی دیگر میبخشد. میگن من همراهتم است ای انسانی که در همین مشکلاتی. یا میگه این الله
یحب الصابرین، من صابر دوست می‌دارم. همراهتون هستم، نه تنها همراهتون، با دوستت می‌دارم. برای همین دادر ما باشه دلاور عزیز، این همین است که ما از این دلالت ها، از این رنج ها، ما یک اسلحه داریم، یک اسلحه، یک یراق بسیار با قوت داریم که وقت و زمان هیچگاه این ارزش این یراق ما را، اسلحه ما را گرفتن میتواند. این چی است؟ این اراده و ایمان است. با تمام همین زحمت ها و مشکلات ها ما با ایمان های کاملمان، ما با اراده های مستحکمان مبارزه برده میتونیم. اینجا یک شعر میگم، صحبت در شما میبخشم. خواجه حافظ میگه فرعون را به عمر ندادیم دردی سر، زیرا که او نداشت سری دردهای ما. قارون را ز قدرت ما مملکت رسید، بین نمرود را ز قدرت ما مملکت رسید. قارون غنی ز قدرت به انتهای ما. ما پروریم دشمن و ما میکشیم دوست. کس را چی زهره است به چون و چرای ما. حافظ همیشه صبر کن اندر بلا و غم، شاید که او رها کند سری دردهای ما. ما را این بزرگا این خیل نصیحت ها کردن. شاید اگر کسی از اینا آگاه باشد، دادر ما دلاور هیچگاه دست به این کار نمیزنند، لیکن ناآگاهی، بیخبری از اینها مقصد دور بودن نتیجهش نمین است. من ایره دایم میگم، سوره زاریات داریم، قرآن میگن و ذکر فذکر و این ذکر تنفع المؤمنین. شما از قرآن مردم پنتین. من در خون اینها، در وجود اینها اینا جا کردگیم، اینها اصلاح میشوند. دیدید مردم، یعنی خودکشی راه نجات نیست. یک جا بودیم از تاریخ وقتی که گپ میزدن، این علاقه ما موضوع خودکشی رو یک سو گذاشتیم. گمان میکنم نقطه بس است. گفتن پس از سالهای 24 ما حالا ملت نشدیم. همین حال را در نظر میگیرد مردم تاجیک ملت نشده است. یعنی ما قبیله هستیم، قبیله به قبیله. و وقتی که تاریخ رو چقور ورق میزدن، بسیار شکست و ریخت ما از سبب همین نااهل بودن ما بود. وقتی که دشمن می آمد، بخارا علاهیده می جنگید، سمرقند علاهیده می جنگید، فرغانه و این طرف خوجند و همه با یکدیگر کمک میکردن که نازکی ها را میفهمدن. به این خاطر بزرگوار میگفت که زور مشت از وحدت انگشت ها آید به دست، از پریشانی خدا ما را نگه دارد. همین زمان در بین مردم یا بیدن همین جنگ شهروندی را بینید. همین از 10 بزرگ سوال نکنیم، همه میگویند که همین وی اساسیش همین بود. تو فلان جایی، تو فلان جایی، تو فلان جایی. از همین استفاده بردن. محلگرایی در ما اوج است. در این بابت دین چی میگوید؟ تاریخچی ها گفتن، روانشناس ها گفتن، این هم یک موضوع اساسی هست که مردم نیاز دارد. انا همین محلگرایی بین ما خیلی زیاد است. ما اهل نیستیم، با یکدیگر باور نداریم، یکدیگر رو پس میزنیم. یا همین شبکه‌های اینترنتی هم بینید، تمام دیگر جاها نوارها میدروید، یک هوستان میبیاد. اما مردم ما همه کنج یکدیگر میکوبد که کی خطاگی دارد روش کنم یا تو. عموما در بابت محلگرایی چی گفتنی دارید و دین چی میگوید؟ حقیقتاً چگونه که در ابتدا گفتیم که این لحظه های نشستیم و بسیار لحظه های خوب